ከጃሞፑሪ ነው የመጣሁት እግዚአብሔር ለኔ የሰራልኝ ድንቅ ነገር ነው እነት ባሆሮ አልቅም በእግዚአብሔር ባሪያ ላይ ዘመኑ ህይወቱን በሰቡ ሁሉ ኢየሱስ ይባርከው በጣም ነው ወደው ከኔ በላይ ኢየሱስ ይባርከው እኔ የሆነልኝ ተከራይቼ ያለሁበት ቤት ረጅም ጊዜ ነው እድል አላገኘው ትላንት ያ ከትላንት ወዲያ ያለቀስኩ ፍቃዲ በሆነ ጌታ ሆይ ዛሬ በእውነት ረጅም ዓመት የረስቀ የልጄ ምስክርነት ልጄነት የተፈወሰችው ምስክርነት መሰክራለሁ እግሬ የታመምኩ ነው እግዚአብሔር ሰው ቃል እንዲያወጣ ተፈውሼ ለሁለተኛ ምስክርነት ተመላልሼ እዚህ ቆማለሁ ብዬ ቃል አውጥቼ መጣሁ እዚህ እውነት ጌታ ነው ያወጣኝ ከዛ ተከራይቼ ያለሁበት ቤት ላይ ሽሻ ያጨሳሉ ልጆቿ የሚያጨሱት ልጄ ዳዴ ያለች አፏ ላይ አረገች አፏ ላይ ስታረገው ትጮሃለ ታለክሳለስ ድርቅ ያለ ምንም የሌለ ሳል ነው የምታስለው ስታስለው ሐኪም ቤት ይወሰን አፍየት የሚወስድን ሁሌ ስንት መጀመሪያ ጤና ጣቢያው ከፍተኛ መድኃኒት ብር የሚከፈልበት ያዛሉ ሲያዙ ወሰድኩት እየከፈልኩ መድኃኒት እያመጣው ከዛ ምንድነው ችግር ልጅሽ ሺሻ ስለበላች አንጀቷ ላይ ተለጥፏል ያንን እድሜው እየጨመረች ስታድግ እራሱ ቀልጦ ይወጣል አለ እንዴ እናት አደበ መዳንት አላልቅ ነው እድሜው እየተጨመረ 6 አመት ይዛለች እናት አደ ዶክተር ምን ይሻለኛል ዶክ እንትና ደፍተሩ ላይ ካርዱ ላይ የሚያሳየው ሳል ብቻ ነው አለ እኔ አልችልም የእስራኤል አምላክ ይችላል በዬ ኡነስ 7ኛ አመት ገብቶታ እያለቀስኩት ቤት መጣው ከዛ መጥቼ ለከተመርክ ይያለቅሳለሁ ጸልዬ ካልጋዬ ስር ማጋርድ እንዲገብቼ ሂዱ ተጫወቱ ብዬ ልጄና ለያ ልጄ ነበር ተጫወቱ ብዬ እያለቀስኩ ያለ ከወልቂጤ 20 አመት ዊልቸር ላይ የተቀመጠ ሙስሊም ነው በጌታ አይደለም መጣና እግዚአብሔር ሰው ግንባሩ ነካው ጸለው ጉልበቱን ሰጥቶ በኢየሱስ ስም እርግማን ይሰበር ብሎ ሲጸልይ ሰውየው ተነስና ተመላለሰ በቃ ከዚህ እስከ ወድረስ ወዲሁ ተመላለሰ እኔ ቴሌቪዥን ከፍቼ እየጸለኩ ነው እና ማን ነኝ እኔ እግዚአብሔር እኔ በማን ነኝ እኔ የእንጀራ ልጅ ነኝ እንዳንተ ልጅ አይደለም ልታከብረኝ ነው እቺ ልጅ ለኔ የሰጠክ እውነት እስራኤል አምላክ ከሆንክ እኔ አንተን ክርስቶስ የማያውቀው አንስተህ በወስኩን ልጅ በውሴ አልኩት ከዛ ጸለኩት አልቅሼ ታኘው እውነት ከዛ ስተኛው እግዚአብሔር ሰው በህልሜ የሆነ ነው ይሄ እግዚአብሔር ሰው እንዲቅፍ አርጎኝ ዛሬ ጀምሮ አታለቅሽም አትመላለሽም ልጅሽ ተፈውሳለች አለኝ እውነት እግዚአብሔር ሰው ከዛ ለቀስኩ ከዛ ድንግጥ ብዬ አሜን አልኩ አንተ ስትል አሜን አሜን እያልኩን ዛለው አንተን እንዲሻለ ሁለት እጅ አሜን አሜን እኔ አይደለም ያለቀስኩ ኢየሱስ ልጅሽን ፈውሶሻል አትመላለሽ ማለ ከዛ አሜን ብዬ ተቀብየ ድንግጥ አልኩና ልጄ ሲፈልገው አጠገቤ ያጣው ወይኔ ልጄስ ብዬ ፈለኩ አገኘው ልጄን ከሰቀስኩና 6 አመት ነው ያዛኔ ልጄ ወይ ታምኛለሽ አምናለሁ አለች ለምንድነው የማዬ አምናለሁ አለች እስራኤል አምላክ ፈውሶልሻል ይሄ መድኃኒት አትወስጂም አልኳት ከማርፊዮንም ኪኒኒው እንትን ሹሮፑን 250 ብር የገዛው ሹሮፑን አንዴ ብቻ 12 ሰዓት ሰጥቼ አልሰጠው ቆሻሻ ውስጥ ከቤቴ እርግማኔ በሽታዬ ከልጄ የኔ ጣልኩት በዬ ጣልኩት ልጄ ተፈውሳ ዲና እስከ ዛሬ ቀረች ጌታን አመስግኑልኝ ኢየሱስ ጌታ ነው እኔ የገረመኝ እኮ አንድ ጉዳይ ነው ይሄ ጉዳይ ተለጥፎ መቅረቱ ብቻ አይደለም አንተ በህልም መጣባ ከጸለይክላት በኋላ ሄዳ ተመረመረች ሄዳ ስትመረመር ዶክተሮች ምን አሉሽ ምንም የለም ምን አድርገሽ ነው አለ ምንም አላደርኩሽ የኔ የናዝረቱ ኢየሱስ ፈወሰልኝ አልኩት የናዝረቱ ኢየሱስ ፈወሰ መድኃኒት አዘዛችሁ ያዘዛችሁ መዛነች ምን ማፍተህ የለም ግን ማፍተህ ነው የእስራኤል አምላክ ማፍተህ ሰጠኝ ልጄ ተፈወሰች በቃ አልኩት ከዛን ጀምሮ ደና ጉንፋን የላትም ሳል የላትም ይሄው ይሄ ጎፋት ያለን ነው ልጄ አሁን 8ኛ ክፍል ላይ ተማሪ ነች እግዚአብሔር ሰው አድጋ በእውነት ክብሩን ይውሰድ ጌታ አመስግኑ ጌታን በእልልታ በጭብጨባ አመስግኑላት እስቲ ኢየሱስ ጌታ ነው ያለቀን አዋጅ የሚጠግን አምላክ እዚህ ቤት አለ ዛሬም በባሪያው ተጠቅሞ ያገለግላችኋል
أنا أشيز أليج إن دمته غنا بلجينت ببلاتين نانت إدموان إدميوانو جيبيوس أليج أشيش مياج إسو يميت أك أموسا وتشالو يمسلين يال أوير سيجارا أوريون نعكرنو بلتالج ثلاث أفوال أنجت أولي دكتور وتشي قصتيه ينا غرواتن دي بلونو ستادق من ألبالت ألتولي وات أيشلال بلونك غرون يالج سوا أندامت بتأبك يللم ولا ثامت يللم سوست ثامت يللم أراد ثامت يللم أمس ثامت يللم سدست ثامت سيمولات أهون ميجس هاساي أنجتولال أنجتولا ياو إنتنوال شيشاو سيجارا وال منن نو ميشالو بيست أيك من ما يشال مالون برايس الليلين هواريو كزانجي زبو هلا هدا ستمرمر يا ينبرو أنجتولا يللم يت هدش مت أش ألون يالجنو جيتان بليل ثابت أبتش أبا مسكنولات إيشي ልጅሽን የፈወሰ ጌታ ነው አዋጅን የገለበጠ ጌታ ነው እን ጌታ ምን ትያለሽ አባቴን አመሰግናለሁ ኦነት አኪም ቤት ላይ 50 ሺ 60 ሺ 100 ሺ የምታወጡት ክርስቶስ ጋር ኦነት እንዲው በጸጋ እንዲው በነጻ የሚፈውስ አምላክ ጋር ክርስቶስ እናንተ ባታቁ እሱ እናንተን ያውቃል نو ودك زيابير يا إسرائيل أملاك يفوسال أكيم بيت أتملا لسه كل عليتونه كانسرونه أجير بشيتاونه زيابير إن ديوم بنس أيام يفوس أملاكي كاتملا لسه تدين الله تشو يا سماه أملاك يبارك تشو جيثان بقليل ثابت أبتش أبا مسكين ولا أمانوئيل عيانو يبالا اللو كزي أرتسابانو يمتاوت نا تقمت لأي جمرو يشغارا باكتيريا نبرة تاوية ودى هوسبيتال همم سسما ودى هوسبيتال هرقوت هوسبيتال سياد كباد يشغارا باكتيريا نبرة كسلم نبرة تلتو عالي شغارا ومنامنا عالو كزا تمالشة ودى بيت ماتاو نا سوست أرادت ور كونه بوالا بق أيباس متى إندعنا وده مستشفى قبوا سيد إنتن مدان تأذزوت مدان تثوت سوت أو هودا يابت متى ينفع متى مجبون بق إندال بلا ثقوت أتارة بق مجبون خال بلا كموت ليلا من إنتن على بيجي بق كتثا وده جستا قبوا وذا جستا سيغبا كبال بيت غانا برن غبن كذا هواريون اگينن صلن اوغارا اندزي اندزي تبيي نبر حكم بيت هوسبيتال غبچالو الكوت اسو چگر يلم سلاي سو اتچنقي تفوسال وذا بيت غبا اتموتم من ما اتموتم عليه نا غبو ياقن اذا ادرن جستا وسط ادرن قرص منام بلتن كنسو غا بلتن وذا بيت غبن خود یابت ابت آم یابت آن برای سیزل این دزی ابت آن برای یاسفر آن برای این راسن یافر راو این دهتی لیون نویه سازن نستم ایزو چکریلم هواریو آگین تنال سالیوال منم ماتون مالج اش بیه کسوا گاود بات گبو این دگ بو یه تین دگ با اینه علاقم این دال نورمالیونه و کاوده نورمالیونه کجا گیتانی آموزگانه نیکه گیتان آموزگان ولتی كزي كچ اغواراو قسلت بشيتا يتنسا هودي من يالا كل نبر يا بدا نبر ينفا نبر بتام ينفا ياسفرى نبر بقى انكون بتام مغبون تقطاطر البلا مالطام وها راسو قزقازا وها التطام نا يا موقچ نبر وهاون لب يال وها نو متطاو وهم كلكلوال بقى كذا يتنسا يسوم بتام بقى لجه نبر بتام يمودو لجه نبر يا لقسه نبر ماتا ميادرو لموت نو اباته يال نبر نا እግዚአብሔር ከዛ በሽታ ስለፈወሰኝ አመሰግናለሁ ጌታን እስቲ በልልታ በጭብጨባ አመስግኑለት ቆይ እግዚአብሔር ሰው ማታ ጸልየለ ማታ ነው ማታ ጸልየለ አንተ በሁለተኛው ቀን ወደ ቤቴ ሄድክ ሆዴ ያበጠ ነበር በሁለተኛው ቀን ያየው ልዩነት ምንድነው በጤናክ ላይ በጤና ላይ ነው ያየውት ነገር ሆዴ ኖርማል ሆነ በቃ ኖርማል ሆነ አዎ ምንም አላበጠም ምግብ ስበላም ደሞ እየነፋ ከዚህ በፊት እየነፋ የመጣ ሆዴ ኖርማል ሆነ ምግብ አሁን
زمية يبلونه بقى مجب ليش علاقم كذاكن جمرة مجبون يبلون بنام يتتاون برا بنام تاتيك علاقم نبرة يا ندم أتت أتتبي يالله لسلاسة نكرم إن دات أت إن دات أم تبي يالله أم لسلاسة ميتت أو بنام يتت أو مجبون يبلون نو قيثان أمس قنولسي كذا بفتي ولايتا نبرن ولايتا يالن مستر مولد اتكلم على الوصفتال سند مولد اتكلم انتكشن نبرة يمايز ان انتن قصل نبرة ان دات والجي تمو تشالش كولرش تمو تشالش تبالج كذا لج مولد انفلق علن عند لج نبرة بسولة انت امر علن يالن نبرة كذا مولد اتكلم ان دات رقشي كارقش تمو تشالش تبالج كذا قد إثا وده صوت هدن قستا قبان هواريو ناقينن هواريو صلي بسلام تولج علشي كذي بحالة أمس تلج تولج علشي من ما تون حاكم بيتم كوان أتيا جمعي علي على تسوان كذا حاكم بيتم علي هدنم ولدك عون زتاين ورونا لجتوا بداد يهدك نو إسام تمت علشي قيتا أواجن يقلب بتألال أملاك للتا شبج أباستي يسوس قيتانو كان جه كجوارا قصلا تفوسا تفوسا بالبيتا تولدم تبلانا ولدالج إهلنا لا درج اللي عملك إن زيان الدجمو لج مولدي يفلقو مولد لالشالو بس لا يبغو تلميسك أيو سوتش من ماله تفلق على غزيابهير ملسي على يتنو من ما ورد تفلق على غزيابهير خواري وعار أبرو كومو إندم سرا إنه باينه أي شالو نا إندزي أينت مولد يالشالا شوت حاكم بيت أتولدم يتبالا شوت كبشتا أتدنم تبلاشو حاكم يا واج أواج خالل وده هواريو قانو هواريو قاعزيابر بكأينو كومو إندم سرا إنه باينه أي خالل إعزيابر زمانون يباركهو إلا والو لا شنو وده زي كمتا شو تفوسا شو تقبل لا شو يا زنا شو متا شو يا زنا شو أتمل سومي إعزيابر زمانون هيوتون إدميون يبارك أقل قلوتون يبارك إلا والو وده والو سلزي بيتا سب كيتان بللتا بچ أبا أكبر استي هاليلويا آمين كيتان بالكامنا آمين نبي قروم وي يا أي إشارة أنت كون هاكموش أتولج ميانوات أتولج من ما تولم كذب ولا تولد علج يس أمس تولد علج عليك سيتوش يعني أنك من ناق أودرس وده أكيد بيتنا ده نولدهم أنت أكيد بيتنا تيجيم بيتنا متولجوا تبانش كاري أون أنا بيت وس كارتوال إسوقين دم تاكو يقدر سونا يولد علو تولد علش ولدنا يالينا أون بيشتا سمت أبو زوال تجنا كم مانة إني ما كو بوتا على بيا متاو قتار أسافرني تفوزك يا لنا كبر لي يسوع يهون آمين عندما تابو بيتوبيا مدير سينيو أغلق كلالا مكسينيو أغلق كلالا أروب أغلق كلالا هاموس أغلق كلالا أربا أغلق كلالا كرامي أغلق كلالا هود أغلق كلالا توات أغلق كلالا ماتا أغلق كلالا بزلك أغلق كلالا بغوباي أغلق كلالا أغلق كلالا هزبوغين بزونا إذا أم بزوس وعلى من بعجلة كل هو لا شو مونا على شيلم إذا بوتا بيشا إني أكاد بزوس أمارا تعلى أكاد النبي قروم عند أنسو إسوان تسك أيوة دلما دلما تسك أيوة أبتو إني أقول إدنا مثلا يو جيست هاوس هي تفوسال شو كنا ما أرى شلا كسوكر أدار مول متاعل مثلا عند على تاعل زيت إيد إنا تفوسال آمين سينيكا بستا يلم مالي اللي جي تولد دار بيسيس اللي تجن كي دلم إني فوتا إزالو إنجي لعب لعب هون يأي دلم يدو ولدو ولدن شلال
የመከላከያ ሰራዊት አባል ነው እና መከላከያ በነበረበት ጊዜ በጣም አለኝ ሲናገር የጠላት ኃይል ወደኛ በኃይል በመጣ ጊዜ አለ በብዙ መቶዎች የሚቆጠሩ ሰዎች ከኛ ጋር የነበሩ ሰዎች ሁሉ ሞተዋል አለ ኦሬዲ ተከበናል ተስፋ ቆርጫለሁ ሁሉም ተጨንቄ ነበር አለ በዛን ጊዜ ግን ዩቲዩብ ላይ ያየሁት አንድ አገልጋይ አለ ያ አገልጋይ ሐዋርያው እስራኤል ዳንሳ ይባላል አለ ከዛ እንደዚህ ብዬ ጸለይኩኝ አለ የሐዋርያው የእስራኤል ዳንሳ አምላክ ከዚህ ካስመለጥከኝ ከዚህ ሞት ካወጣኸኝ አንተን አመሰግናለሁ አልኩኝ አለ የሚገርመው እንደምታዩት አሐዛብ ነው ግን የሐዋርያው የእስራኤል ዳንሳ አምላክ ሰምቶኝ አለ ሞቴ በህይወት ተቀይሮ ዛሬ በእግሬ ቆሚያለሁ ቆማችሁ ጌታን አመስግኑልኝ እያለ ነው ጌታን አመስግኑለት ክብር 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 ጮተለታ ለጌታ ሁሉ በርሶ ሆነልኝ ሁሉ በርሶ ሆነልኝ እንደ ጠላቴ አልሆነብኝ ጌታ አሸነፈልኝ ተሻገርኩኝ ተሻገርኩኝ አክቦ ደግፎ አሻገረኝ